دروت درابات شرپد چاروک گوشداروکاں، من اسحاق خان۔ شرن دو جاگہ نشتے تو اشدرا سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گلتی مگیر بات ات۔ شرپنداں وہدے ما کہ استے بلوچانی دمگ، بلوچانی علاقہ، بلوچ جند بارہ جیڑیں یا ہرچ میتگا، ہرچ علاقہ کہ مردم سر کپی، اودا المی ء ترا یک نہ یک بودشتی ئیں ورناہے دچار کپی، ٹیلنٹے دچار کپی کہ آ خودرو آ، آ قدرتی آواز آ، قدرتی ساز جنوک آ، قدرتی ازمکار آ۔ اب چوکی ء چہ گپڑے کلومیٹر دور یک میتگے کہ آئی ء گوشن گوٹ امید علی، یک ورناہے کہ بینجو جنت اور دگہ آئی ء کشا یک ورناہے کہ آ چماں چہ معذور ہیں، عمران بلوچ۔ تو ما اے ورناہانی پٹگ ء شوہازگ ء اے میتگ ء اتکگیں، درگیتکگ ء، گوں ما دچار کپتگ ء، ما شمارا اشاں گوں حال احوال کنائینیں، اشانی زند ء بارہ ء جست کنیں، میتگ ء بارہ ء جست کنیں۔ نیمگا منی خیال ء عمران ء گوش بداریں پدا۔ عمران ء یک دو سوت گوش داریں، گڑا چہ شما چہ پدا ما اجازت لوٹیں، پدا گوں شما ہوریا نندیں، عکس کشی کنیں، پدا درستانی حیال لیکہ زوریں، مرچی دیوان ء بابت ء، عمران ء بابت ء پدا حال احوال کنیں۔ عمران چی اش کنائیں ہمارا؟ وتی پسند ہے۔ تو کہ در ملک شتے مارا پریشان کو ہے، تو کہ پردیس شتے مارا پریشان کو ہے، سمت تئی دروگی محبت منا گار کو، بانک تئی دروگی محبت منا گار کو۔ او گنتی بام یلا داتا بی بی ارچی، اکبر بادی بڈاں منا مرچی۔ او من تسلا دل تاہیر دیاں ننداں، انچو افسوس کیتی والا من وتی گنداں۔ تو کہ پردیس شتے مارا پریشان کو ہے، تو کہ در ملک شتے مارا پریشان کو ہے۔ تئی دروگی محبت منا گار کو، بانک تئی دروگی محبت منا گار کو۔ او سال چو ساعت دزنت رواں موسم، جند نوتا وتی بے حال نکاں مردم۔ او میائے حال منی حال تہا گوستے، تو بزانتے کہ ہم جان ترا ہستے۔ تو کہ در ملک شتے مارا پریشان کو ہے، تو کہ پردیس شتے مارا پریشان کو ہے۔ سمل تئی دروگی محبت منا گار کو، بانک تئی دروگی محبت منا گار کو۔ واہ، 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 واہ۔ عمران، انو تئی ہیالا وہد چنچو بی، کجان ٹائم بی انو؟ مغرب چنچو دور ہیں؟ انو 6 بجے بی۔ واہ، عمران، زبردست۔ 6 بج بی، ہاں؟ تو چون زان ٹائم کہ 6 بج بی؟ 6 کم گوستا۔ ہاں۔ منا چونے گد گورا تئی حالا؟ کجام رنگے؟ چونے گد گورا منا؟ ترے؟ ترے۔ تو دے گد گورے۔ واہ۔ ماشاءاللہ عمران، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عمران تو مارا ڈائیلاگی فلمی اش نہ کنائینے۔ ہما کہ ترا یاد ہے، کسانے ٹکرے، کجام ترا دوست ہے ہما فلم؟ چا لتے لفظ آؤ۔ ارے، ناکو سبگنی بانگ نہ بی، ناکو ترا کیا گو بانگ سار بیار منی دے مسا چی چیز کن۔ ارے، منی دل انچو چورگا مسرو پاور انچا۔ عمران والے۔ زبردست، زبردست عمران، باز خوبصورت ہے۔ پورا، پورا بول۔ لشو، اے سنت رسول ہے۔ رمضان ترا نہ، چی، چی۔ دبوجا ساری مردم دعا لوٹی، پدا رند ہوا، آذان رند ہوا۔ یہ 5 منٹ نہ مرتگے، 1 گھنٹہ نہ مرتگے، 5 منٹ تو نہ مرے، صبر کر۔ ارے، منی معدہ چو درد ہے، ناکو تو ہم کروسے۔ پاماٹی ما بیارتی ایر کتے نا۔ اے شربت چو وش۔ ایر کو شربت ءَ۔ من گو مردم گوشن کہ کریم بس وت دو گو تو آ گنا کہ بانگ جان۔ کریم بس یہ ساری چم میں نے تو پتہ ایشی دست جنے ورا بکنے۔ ارے، شما کہ دیستا کریم بس بانگ نہ تا، شما منی ورگا نہ بنے چی آرتا؟ ہما ٹیما بیارتی نے نا۔ یا اللہ، میں تستگین، مستگین، درست پورا بگان۔ آہ، عمران۔ ہاں۔ سلامت بات ہے۔ او۔ اللہ، ناکو بانگ گندے ہو۔ ما مرتو۔ انہ تو نہ مرے۔ مارگی نہیں، وارتے نو بانگ داتے۔ تنی بس، بانگ نہ بوتا شما ساری دا بو جائے۔ بانگ ساری سعودی تو دا۔ مگا شو للے جانا جتا دا بوت۔ اچھا۔ بانگ و ہمیشہ دری بس کہ نور بوا گائیں۔ بیائے دا بوت کنی بیائے۔ شما بس ساری نہ وارتا۔ او، تری بس، مرچی موسم ساک وشیں، جمری، اورے موسمے۔ موشے تو ماش باٹی گلوجرو بگراستیں۔ آئے، ہائے، ہائے، چون زنا وشا، چیش باریں؟ آئی دیں مچی، آئی دیں، سیوئی بنائے وریں۔ آؤ، آئی دیں مرچی ما بیا لو، بیا گنے، بیا، دری بس، بیا۔ دری بس سجیں اکا وتی پہل کن، دوئیں روچن تو کم ترا باز تکلیف داتا، سجیں اکا وتی پہل کن۔ پہل نہ، پہل نہ، پہل نہ، ما اے تکلیف نہ ہوتی، وتی دوست نہ پہ کسریں۔ او، سیوئی بنا تا وقت چریں، لسو جان کو جیں۔ لسو ورش تو بازار مگا، منا زانا اوشی، ہاں۔ او ناکو عید مبارک، مرچی پہل کا دورتا، مرچی عید دورتا پہل کا، مرچی مطلب گشتا سجنا پہل کا، تو پہل کا گڑا ہو، تو پہل نہ کرے، قسم زور دے، سرے نے ہاتھ پوشی، پہل کا، پہل کا۔ ابا، تو ہوں کروسی ہے ہو، من گو آکا پہل کہیں نے، آکا کی پہل نہ کا گڑا میں کھیلنی نے۔ کروسی کہ نکی کہ گڑا مردم ہچو جنے، آپ پیری ہنچی کی تو ہی کنے۔ او۔ اے، تو منا ناکو رگوں تی اکبلی برابر کو۔ بزو سدی جناور بزو عید اتکیں روچاں تو پوٹا کم ٹاپ کن۔ چی بلا ہے تو؟ واجہ میں ارادہ کو تو پوٹا میں ٹاپ کن، بلے میں ارادہ کو تو پشتے پوٹا میں داریں۔ شاید گوش دا لسوا، پشتے پوٹا داری سنجیدات بھی۔ ناکو ترا چی ہے تو ارچ گپے تو کا دور کنانے گو؟ قسمے، بابا پشتے گندارے، دیمے گندارے، مت یک گپی گوشگاؤں۔ او دا اجا میں دکانا، کسی گما اک پہلی مکن گو۔ من زناں چوک بل کنگ ءِ شوق ءَ۔ من وتی ناکو ءَ رکھ پیلی کو۔ برو، برو۔ من ناکو کو مزارو۔ برو، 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 برو۔ گیس بھی۔ برو، برو۔ اب وتر مرا گو چوک شی گیس بھی آوڑ بھی۔ برو، شمارا دوئیناں ہچ نہ بھی منا دل ترکنے کشے۔ برو۔ ارے، برو بس، برو۔ کمال ہے یار، وسر و مردم میاری کنا۔ ناکو دنی بشکا قسم کہ دماغ خراب کتا ہو۔ من نگوشتی کہ دا حجام کجا ہیں؟ بچا، ادا حجام کجا؟ من گوشی، ادا حجام کجا؟ اے، تو بلکن گونگے۔ چے گوشڑے مدک، مدک تی جندے۔ من ترا زاناں کہ زاہدہ، گوشی دا حجام کجا؟ دپی پری ہوں ہوں۔ تو چی ورگ زانا؟ تو اڑے برو تی کارا کن، شما منی گوا مکن، شما برو۔ شما ترا گنوک کتا۔ سجرو دپی پان گٹکا پورا گپی نیا۔ شما را زانا مات پتا انچو سوداتا۔ برو نا، من ترا گوشاں منی گوا مکن، برو، برو۔ ما گوشاں منی گوا کار مدار۔ برو نا، برو، برو۔ ملائکی جنی چے بلا ایشی من کشت۔ انا تو نہ میرے۔ چوم گو چوکیا، ادا حجام کجا کہ منی سرا گوا گیتا، لٹی زور کاری دیم پہ دیم گڑی گڑا من شریعت دانے۔ ہاں بچا، تو چے لوٹے؟ آلو ہستے؟ چے؟ آلو، پیماز، میٹ، ٹماٹر دی دکان ہستے؟ اے زانا سبزی منڈی ہے کہ تو ٹماٹر پیماز لوٹے؟ کہ ما گو کہ حجام ہے، ما زانتا حجام ہے، مردم حجام ہے کہتے چیا کہتے سارے ٹاپا کہتے، تو جست کنگے چی لوٹے؟ تو برو بنند گو تی کپنی باٹاں، تی باری کم ترا توار کہیں۔ برو بنند مدا۔ باٹاں ترا چی کو؟ بچہ تی نام کتے کجے گے؟ من نام لاش محمد بلوچ ہیں۔ من دنی بشکی برازک کوں۔ واقعی کریم دیما اسپیت نا، اوڑے گارنٹی والا کریم ہے۔ دو روچے تو کا کہتے دیما دوت نہ دا، منا تانا ہے بر۔ سجے رو دیم صاف کنے گوں نام نگرے۔ شما گندے وتی دل و نیت انچو صاف کتے نا، چو زانا شر۔ تو بچا گو چمودا اتگے ترا مردمانی نیت گو ما چکاریں۔ من دگہ گناہ نکو۔ من گو تی دل وتی نیت صاف کنے۔ شما زور داتا وتی نیت صاف کنگا۔ تو اڑے من صبح سر کارا چی خراب کنے؟ بعد برو اڑے۔ ولی من چی خراب کنانی؟ من کہ راستی گپ جناں تو ہم نہ گالی نے۔ تو بنند من مہلوک دیم صاف کن۔ تو اڑے برو، چمودا کپنے پادا کتا تا ترا گو مردمانی میت گو من چی واسطہ ہیں؟ برو دا جی، برو۔ سید، ہمیں چی زمین سے ہمار جنانی پیدا کیں۔ دگہ کئے بیتکا؟ ہمیں لشوں گوت سیلیں باٹاں۔ چے؟ ابا شما مرچی ادا نشتگے؟ وا ناکو تی سائیکل ہے۔ بچم ترا سادی ادا برو سرا ٹاپ کن بے پتا تو ہما وجہ پیدا کے۔ ابا منی موس شر موت سرگا وا ٹاپ کن، زانا سرگا کوٹ بکنانی وتی۔ شر وتی آواز زانے۔ انا لشو، آ روچی کہ تی دل مان بو بازارا، تو بوٹا نزو، انگت را مسیلیں باٹا پاداں۔ ابا باٹا پادا کنگ بلائیں رازے۔ راز؟ سید راز ہمیش کہ راز زمین ء تپاں کن، اے گپ ہم نہ کن ئے۔ گڑا چی گپی؟ باٹا ء دگہ شادی من نہ گنداں۔ لش بلکن باٹا ء کمپنی ء ترا زر داتا بلکن چمپل ء پادا کن۔ اے گپ ہم مہ بن ئے۔ گڑا چی گپی؟ من اشکتگ کہ کامیابی انسان ء پاداں چکی۔ من ہمے واسطہ کہ بوٹ جوڑاں پادا نہ کناں، پاد بو کناں۔ بوت کہ یک روچی من کامیابی منی پادانی چکگا بے، ہمے بوٹانی جورانی بو پش بدے چیت برو۔ آ بوٹ جورا بے بوا نہ تچی، یا تی جندا گندی تچی۔ نکو تو چیزانے کامیابی چی، تئی معلوم کلنڈو کی سائیکل صاف کنو، کروس میڑے نگے، تو ہوں کروسی ہے۔ اب ترے گپی بگوشی، گوشت گپا، یا مردمی بوتا، واج کدے پہلا را گوشتم ہوشتری کئینے۔ پدا واج کدے را بزگ بوتا۔ پدا مردم کتگی۔ ارے چونی ہمیں مردم کئے بوتا؟ ہمیں نیا بد پشت تی مردم نشتا چو ہوشتر پہ ما کوانڈگی بریت تری۔ لشون ترا شومی آ جتا۔ سید سرپد کن ہلال کنانی۔ تا وہ ناکو گروسی ہے۔ واہ، واہ، واہ۔ عمران، باز وش، باز زبردست، مہربانی۔ عمران گوما دلگوشی باز گیشتر نیاد بکا۔ شرمندہ، اے مئے گڈی نیاد گوں عمران نہ ایں۔ عمران دیمترا ہم گپ تران بی گوں واجہ علی قاضی گوما۔ علی، مطلب گڈی مئے جست سے تو ہے بی کہ تو وتی چاروکاں، وتی گوشداروکاں، وتی سنگتاں چی گوشگ لوٹے؟ پیغام، اے چیزے چی دئیگ لوٹے؟ تو وتی پیغام مارا سازے گوما بدے، سازے بجا مارا بدے۔ عمران دیوان وش کت کو تئی۔ واہ، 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 واہ۔ اچھا، جی دوستاں، مہرواناں، اشت مئے مرچیگیں دیوان، مئے مجلس کہ ما ادا موٹا کلب اور اظہر برادرز فٹبال کلب ءِ دوستاں کہ استیں گوں عمران ءِ سنگتاں، واجہ علی قاضی ءِ کہ بینجو ماسٹر ءِ جوانیں، آنی گوں یک جوانیں نیادے بوت، دیوانے بوت۔ او اے دیوان مئے گڈی دیوان نہ ایں۔ عمران ءِ گوما، عمران ءِ سوتاں، گانا ہاں، واجہ علی قاضی ءِ بینجو ءِ توارا شمارا دیمترا ہم ما اشکنائینیں۔ او اے دیوان ءِ تہا کہ ما اے مرچی کہ مئے بیگاہ وشیں بیگاہ گوست، اے سنگتانی درستانی مہروانی ات کہ آہاں اے دیوان، اے مجلس برجمینتگ ات۔ ادا اے نوجوان کہ مئے گوما ہوراں گیشتر فٹبال ءَ گوں ہمگرنچ انت تو آہانی کلب ما گوشت کہ اظہر برادرز کلب و موٹا کلب، فٹبال کلب کہ آہانی است انت۔ ادا ورنانی شریں چیزے کہ ساز و زیمر ءَ ابید کہ استیں گوں اسپورٹس ءَ ہوں ادے ورناہاں اے کچگ ءِ توکا، اے میتگ ءِ توکا آہانی یک دلچسپی، یک نزیکی استیں۔ و مستریں وشیں گپ منا اے وش بوت کہ منا دوست بوت کہ ادے اے ورناہاں عمران ءِ سپورٹ آں، علی ءِ سپورٹ آں، آئی ءِ کمک آں، گوں آہاں گون آں، آ ننداں، مجلس باں، دیوان باں، وتی میتگ ءِ توکا گانا بجانا بی، سوت بی، بینجو جنگ بی، طبلہ جنگ بی۔ او مستریں گپ اش انت کہ ردمسٹ ءِ ڈنا آرگ ءِ ضرورت نہ۔ عمران ءِ شما کہ استیں مسکرا و کندگ ہم گوش داشتاں، سوت ہم شما گوش داشتاں۔ عمران ءِ اے دیوان شمارا چون لگت؟ المی ءَ کمنٹس بکنے، لائک بکنے و شیئر ہم بکنے وتی سنگتاں گوں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکی آوندے میار واوٹت۔